واہ واہ اے، اللہ بادشاہ اے، دل دریا اے، کاغذاں دی ٻیڑی اے، کبوتر ملاح اے۔ لوک پئے چڑھدن ساݙی صلاح اے۔ مارکا ٻیڑی دی دھپ بری، شادی دی بکھ بری، گنگے دی چپ بری، اندھے دی مک بری تے بدرو دی اک بری۔ اللہ اللہ ستیاں دی خیر تے جاڳدیاں دا بھلا۔ مئی کویلی ستی پئی اے، اٹھ سراندی ݙتی پئی اے۔ ول ول شودی پٹدی پئی اے جو اڄاں سراندی جھکی پئی اے۔ اتوں لنگھا ہے ہاتھی، آہدی کیڑھا مویا لونگ کریندا۔ جی جیویں جی نال، روٹی کھاویں کھنڈ تے کھیر نال، دشمن مرنے ڈھڈ دی پیڑ نال، کجھ ایں سیالے تے کجھ اڳلے سیالے سی نال، ایں نہ مرن تاں مرن سکی ہریڑ نال۔ چھام چھام چھام، گھوڑا آ ڳیا میدان، چاندی دا لما، سونے دی لگام، نہ ہک لقمہ صبح، نہ 10 لقمے شام، نہ ہک یار پختہ، نہ 10 یار خام۔ لوٹا ریڑھ پیا، ڳالھ دا منڈھ چھڑ پیا۔ ڳالھ اچوں ڳالھ اے، حال اچوں حال اے، ڳالھ ڳالھ دا مذکور اے، سچ اے یا کوڑ اے، سݨی میں ضرور اے، پر ڳالھ دا مل پاوݨ سڄݨاں دا دستور اے۔ مارکا، ہک ہئی اندھا تے ہک ہئی لنگڑا، ݙوہیں ہن بھرا۔ ݙوہاں دی یاری ہئی، ݙوہیں ہک ڄواراں ٻیٹھن، آہدن یار، اندھا آہدے، اندھے کوں اکھیندے، لنگڑا آہدے یار ٹر پھر آؤں اڄ تاں۔ اندھا آہدے یار اڄ میݙا موڈ کینی، اڄ توں ونڄ پیا، ول میں ترلے آساں۔ اس آکھیا نہ، نہ زندگی اچ اڳے میں کلھا ڳیاں، نہ میں ہݨ کلھا وینداں، آپاں چلدے ہیں رلے۔ لنگڑا ڳیا ونڄ تے آپدا کھوتے ریڑھی لایا، ݙوہیں اس اندھے کوں تے ٻلہا لیا، ݙوہیں ٹر پئن۔ ویندے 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 ہک جنگل اچ پہنچن۔ رستے اچ ویندے انہاں کوں ہک رسی نظر آئی، اس آکھیا کاکا رسی پئی ہے۔ اندھا آکھیا چا تے ریڑھی تے رکھ لے، آپاں کوں کم آسی۔ ریڑھی تے چا تے رسی کوں رکھ لیسی، ٹر پئن، اڳاں ویندے پئن، ویندے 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 اڳوں ہک منجھ دا کٹا کھڑا ہے۔ اس آکھیا کاکا ہک کٹا کھڑا ہے، لیکن منجھ کوئی کینی کھڑی۔ اس آکھیا بھائیا اس کٹے کوں پکڑ لے، ویندے ہوئے کہیں بندے کولوں پچھسوں، کہیں دا ہویا تاں اوکوں ݙیسوں چا۔ لنگڑا ڳیا ونڄ تے چا آیا، اوکوں آ تے ٻلہوسی، ول ٹر پئے۔ ویندے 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 جیڑھے اڳاں اڳاں ڳئے ہن، اتھے کر اوندا پیپا پیا ہئی تے ݙو ترے لکڑیں پیاں ہن۔ اس آکھیا پیپا تے لکڑیں پئین، اس آکھیا کاکا اے وی چا گھن۔ ݙوہاں چا گھدیاں، ٹردے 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 ہک ٻئے شہری اچ ونڄ پہنچن۔ اتھے جیڑھے ڳئے ہن تے ݙیہدن پئی دکاناں کھلیاں پئین، بازار یا بازار کھلے ہوئے ہن، لیکن بندہ چھیݨوں کوئی نہیں لبھدا۔ اندھے کوں اکھیندا پئے لنگڑا، آہدا کاکا بازار کھلا ہے، ہر چیز دکاناں کھلیاں ہن، بندہ کوئی نہیں لبھدا، کے ڳالھ ہے؟ اندھا آہدا میکوں کوئی ماجرا لڳدا، اتھے کوئی دیہہ ہے جیڑھا بندے کھاندا ہے۔ اس کاکا کے کروں؟ اس آکھیا دکان اچ وڑ چال، اندروں کنڈا ݙے، آپ اندر ٻہنے، راتیں کڈھینے، سویرے اپݨے سفر تے نکل ویسوں۔ اس آکھیا ٹھیک ہے کاکا۔ اس اندر کنڈا مارا، رات 12 the time تھیا، ادھی پہر the time تھیا، ٻاہروں دروازہ کھڑکا، ݙوہیں ݙر ڳئن۔ انہاں آکھیا پتہ نہیں کوݨ ہے۔ جیڑھے ویلے انہاں سݨیا وے کوݨ ہے، تے او ٻاہروں اس آکھیا میں دیہہ ہاں، میں بندے کھانا۔ اس آکھیا توں کوݨ ہے؟ اس آکھیا اساں پر دیہہ ہیں۔ اس آکھیا میں دیہہ ہاں۔ اڳوں او جواب ݙیندے پئن اندھا تے لنگڑا، وے اساں پر دیہہ ہیں۔ اس آکھیا اگر تساں پر دیہہ ہیوے تاں تساں اپݨی نشانی ݙیو۔ اس رسی چا تے ٻاہر سٹی۔ اس آکھیا اے کیا؟ اس آکھیا اے ساݙی مچھ دا وال ہے۔ دیہہ ݙر ڳیا۔ اس آکھیا جیندی مچھ دا وال اتنا وݙا ہے، او خود کیویں ہوسی؟ اس آکھیا ݙوجھی نشانی ݙیو۔ اس ݙوجھی نشانی کٹا ٻاہروں چھوڑ ݙتا۔ اس آکھیا اے کیا؟ اس آکھیا میݙے سر دا رنڈ ہے۔ اس آکھیا جیندے سر دے وچ رنڈ ایݙا وݙا ہووے، او خود کیݙا وݙا ہوسی؟ اس آکھیا بھائیا تریجھی نشانی۔ اس آکھیا پیپے چا، لکڑی چا تے کٹ۔ اس پیپے چ رکھے چا سدھے، لکڑی نال کٹا، شور پیا، دیہہ دے کن پھٹن۔ اس آکھیا اے کیا؟ اس آکھیا میکوں کھنگ آ ڳئی ہے۔ دیہہ تے جتیاں، دیہہ تے اپݨا سر لے ڳیا۔ اس آکھیا اے بلا کی ہوسی؟ جے میں ہک بلا، اے میرے توں اتے کوئی بلا نکل آئی ہے۔ چل، او نکل ڳیا۔ سویرے ٻیلیاں اپݨے کپڑے بسترے کنجے تے نکل ڳئے۔ رستے اچ ویندے ہک جنگل دے وچ رکن۔ جنگل دے وچ اس آکھیا کاکا کھوتے کوں ساہی کڈھاؤں، آپیں ساہی کڈھوں، ول سفر تے ٹردے ہیں۔ حال ایہا دیر تھئی ہئی کہ دور توں شور شرابہ شروع تھئے۔ ٻیلیاں اندھا آہدے لنگڑے کوں ݙیکھ ہاں اتے کوئی جیڑھی ٹاہلی ہے یا ککر ہے، جے شے ہے، اے گھٹ ہے یا ول ہے؟ اس آکھیا گھٹ ہے۔ اس آکھیا چڑھ چل اتے۔ ݙوہیں اتے چڑھ تے لک ٻہندن۔ تلے جو دیہہ آ ویندن سارے۔ ہک جیڑھا وݙا دیہہ، او آہدے اوئے، راتیں میں ہک پردیہہ کولوں بچاں، جیندا رنڈ ایݙا وݙا ہئی، اوندے مچھ دا وال ایݙا وݙا ہئی، او کھنگ ہے تاں میݙے پردے پھٹدے ہن، میں اوندے کولوں بچ تے او شاہی چھوڑ تے نکل وینداں، اتھوں آپاں ہݨ خیر عافیت نال بچ آئے، ہݨ آپاں اتھے دیگ پکاؤں تے ونڈاؤں۔ تساں دیگ دا سامان کٹھا کرو۔ دیگ دا سامان او کٹھا کرݨ لڳ ڳئے۔ اتوں ݙوہیں اندھے تے لنگڑے دے جیڑھے پسینہ پسین ہوون۔ اس انہاں اتوں پسینہ ڈٹھا تے دیہہ دے اتے، دیہہ آکھا بھئی بندہ چھیݨوں کوئی کائے نہیں، لیکن اے چیز میݙے اتے کیا آندے؟ اتے او دیہہ ٻہہ دے کو آہدے اتے ݙیکھاں کیا شے؟ او آہدے میکوں کوئی شے لڳدی ہے۔ اس آکھا تساں کون ہیوے؟ اس آکھا اساں پر دیہہ ہیں۔ اس دیہاں کوں ہکل مارے، اس آکھا کاکا اتھوں نکلو، جنہاں کول آ باہہ تے چاول پکیندے پئے او اپݨے پچھوں ہن۔ او جان چھوڑے، او تلے لتھے اندھا تے لنگڑا، دیگ چا تے رکھونے کھوتے ریڑھی تے آپدے علاقے پڄ ڳئے۔ او اپݨے علاقے پڄ ڳیا، میں تہاکوں کہاݨی سݨیندا ٻیٹھاں۔ تساں میکوں کمنٹ سے ضرور ݙسیسو کہ کہاݨی تہاکوں کیویں لڳی ہے۔ اڳلی کہاݨی تک میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔